سلام طعني هبلنا زخبركم تخاطاتلتي لسان تقارو زيناتاتنا يزعلت حيزنا مسئنا لنا فلماقن ديار استاتام أبي أحمد متالل إيلو ودب حوحات كم زأمن تقليس كاو عفار حدش حبريتاتا سميعو أب تقرايت الدقاقم حوحات ودب كيدا حانة مزابلتها يملسن إيلو اتبل حدقنيان معنويتم بروباغانداتا جميرا إيرتران قبسي ودب عسب كم زفقادة الله تحبيرا بريزدانت إساياس أفورقن قدمي مينستر أبي أحمدن كابت زنبرو طبقم حزنت وسيون عبز العالم الصحاب مبصحو تقاليصن زبلون كالتنا اللونا حجر ما نابزر زرام فلما قلني چانالنا سبسكرايب مدلوتنا دما لايكن شيرن بمقار بيتسابي خونو سناي مكتتال أبي أحمد لمون متالل إيلو ودب حوحات كم زأمن تقليص نبادي سآبابا زمر حقو جلال أخ بزيوي من محدار تقراي أبز تفلالي زعباتات مهزة تفلاليني فدرال أقالات كم زتين بريزدانت ليتنال جنرال تادس ورد قليص بريزدانت ليتنال جنرال تادس ورد منقستاو حتوتات حيزو كم زخدن مسك أدماي مينستر إثيوبيا أبي أحمد مينستر جنزب بيراو بانكي بيراو مكاكر كوميشن مينستر هافت ماين مس إمباسيتات تفلالي حقرات مزتهي قليص مسك أدماي مينستر أبي أحمد تراخيبام أب قداي بجت المحيان توسخا محيا أب زعوا مقراص هنزات بروجكت قرب ساقون حسرات نداد زنبرا وطلت كرقاقعن كالوت زعباتاتنا دهبا مزتايامون حبيرا أب محيا بجت دويلو زنبرا هنزات قدب قرب ساقون كجمر ساقام حسرات نداد خفتاح أب صبو مرداء تبسيحي إيلا بتوسخا بزعبا عفازة لو عطوا زتايو خينام قدايا عفاريخون أب كالي زلو تقارو بعلاو ساقام مخانون بتقارو زفتحان بمخانون أب قونس أنا مقتاو دليت كم زيلان منقست فيدرال كم زي رقفان مرقاقص كم زحابا قليس أب تقراي زلو خونتات مفتح وشتاو قداياتكا ببعلخا بمزتاي ناتلازبكا زلقا مفتحن ممسا كم زسرحا ملكيتا مسونا نلقح محبرسب نقد تقارون للزبز تقبرا خوينون قدميلهم زتلقح وغنزب كرأت وصال أحد كرخبون أب هنسات أب بيتي مانيفاكتشري حرشان كالوتن زنطفو كدقفون عدلات الأحكام مچاچو أب زبلون كالوتن مسارات جيرام مس بانك نقدن بيراو بانكن دحر مزتاي صبو مردا كامستا قبرا قلصام مس بيراو مككر كوميشن أب زنبرا للزب أب صباح خوينات زلا تقراي بزحات صقامات كام زلا ناي فتحيت حتى تنت كم زت قلب أب تقراي زقبر زتها كاب كالوت كلالات بزتفلي ملقعو كخ كايد كم زلوان تاقيرو بحوار كسرح أب مرد دا تبسيحي لام مس بيراو بورد مرز إثيوبيا ون حتصير زتا كم زتا قبرن أب تقراي مرز أنا مكير متشو كنتات الله دون زبل تساني علاو ملاش كم زوها بحبيرام أو تحساسا بخونا زركبونا أنت مزابلت ونزتا زتا قبر اللو خينو تمزابلتنا بمربطان مملاس أب زخقل اللو مرددا تاقيرو حسب زخنا أقالكا غيركا بقدامنت كان سرح اللزتنا إينايلام بحافشاب مبزحتي أم زعباتات صبو مرددا استقبر اللو هنات أجتا منبارو بمزخخارن نمولق تاقباراونتو كتتلن حبراو سرح كم زتقل بريزدانت تادس ورد تزاريبا يخون برت زنبرامية يطبو دب حوحات كم زي تفتوان يحبر اللام ودب حوحات حجوان أبي متالل إيلو كم زأمنن دكتور دبرتسيان زمرحو نايتي ودب قجل مس جنرال تادس وردا جنا خزرارب مخانو تقليص جنرال تادس وردا وادي ساواز قبرامية يتزملكات مسود دب حوحات زي تمهاية أخينو لوم ويت صباح مستمع مرار حزتا كم زقبر تحبير اللام زد محادش معبالة كم زلوان بحجو نايتي ودب مرار حن جنرال تادس وردا دانا أفو كم زركبون تحبير اللام مخنيات دما اتزهابا مقلسي جنا مسبعال دكتور دبرتسيان كي تزرارب زقبرو كم زخانان صبو قسط أبي زر أي مخانون زد مان مرحنة حوحات يخون هزب تقرأ حدا قال لو تبهيلون بودو حوحات كم زأمنن تحبير اللام إيرتران قبسي ودو عسب كم زفقادة الله تحبير قبسي أو ودوات عسب نجبوت النمحنا اسممع كم زبس حتى قليص قازيت آزن ناشنال كم زحبرو قبس أمس إيرتران جبوت ودوات نمحنا اسممع كم زتفرارمت حبير الله
እዚ ሰመምዕ ግብጽ ምስ ጉዳይ ዓባይ ተተሓሒዙ ምስ ኢትዮጵያ ኣብ ዝኣተወቶ ምስሕሓብ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ዘለዋ ጸቕጥን ምሕያል ዝዓለመ ከም ዝኾነ ይዝረብ። ነቲ ፍጻመ ቀረባ ዝኾኑ ምንጭታት ብምጥቃስ እቲ ደብዳበ ከም ዘረድኦ ግብጺ ብዙሕ ናይ ሚድያ ሽፋን ብዘይተዋሃቦን ብምሽጥራዊ መንገድን ምስ ክልቲአን ሃገራት ዝፈረመቶ ስምምዕ ዓቕሚ ወደብ ዓሰብ ኤርትራ ንወደብ ዶራሌ ጅቡቲ ንካብ ምባል ዝብል እዩ። ክልቲኦም ወደባት ኣብ ደቡባዊ ክፋል ቀይሕ ባሕሪ ጥቓ መጽበቦ ባብ አል መንድብ ዝርከቡ ምዃኖም ዝጠቐሰት ጸብጻብ ጅቡትን ኤርትራን ጎረባብቲ ኢትዮጵያ ምዃነን ጥራይ ዘይኮነስ ኢትዮጵያ መብዛሕትኡ ኣቑሑታ እትእትወሉ ብወደብ ዶራሌ ምዃኑ ኣዘኻኺራ ኣላ። እቲ ጸብጻብ ቀጺሉ ድማ ግብጺ ኣብ ቀይሕ ባሕሪ ልዕሊ 2000 ኪሎ ሜትር ገመገም ባሕሪ ዘለዋ ነቲ ቀይሕ ባሕሪ ምስ ሜዲተራንያንን ዘራኽብ መትረብ ስዊዝ እትቆጻጸር ሃገር እያ ድሕረ ምባል ከም ኢትዮጵያ ዝኣምሰላ ወደብ ዘይብለን ሃገራት ናብ ቀይሕ ባሕሪ ንምብጻሕ ዝገብርኦ ጻዕሪ ብተደጋጋሚ ክትቃወም ምጽንሓ ረዲኡ። ዘናሽናል ኣብ ጸብጻቡ እዚ ብዙሕ ዘይተባሃለሉ ምስ ኤርትራ ዝተገበረ ስምምዕ ቅድሚ ወርሒ ፕሬዚዳንት ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ከይሮ ዕዶት ኣብ ዝገበረሉ እዋን ከም ዝተፈጸመ ኣፍሊጡ ኣላ። ምስ ጅቡቲ ግን ብላዕለዊ ሰበስልጣን ደረጃ ከም ዝተፈረመ እዩ ሓቢሩ ዘሎ። እዚ ስምምዕ ግብጽ ምስ ክልቲአን ሃገራት ዘለዋ ድልድል ወታደራውን ፖለቲካውን ርክብ መሰረት ብምግባር ኣብቶም ወደባት ወታደራዊ ምንቅስቓስ ንምግባር ዘኽእላ ምዃኑ ተሓቢሩ ኣላ። እዚ ዜና ኣብ ፖለቲካ ቀርኒ ኣፍሪካን ጸጥታ ቀይሕ ባሕርን ዓብዪ ጽልዋ ክህልዎ ከም ዝኽእል ይግመት። ነዚ ጉዳይ በዞም ዝስዕቡ 4 ቀንዲ ነጥብታት ንኽእል ኢና። እዚ ስምምዕ ንኢትዮጵያ ንምኽባብ ዝግበር ዘሎ ስትራቴጂካዊ ስጉምቲ ከም ዝኾነ ይዝረብ። ግብጽ ምስ ኤርትራን ጅቡትን ወታደራውን ኢኮኖሚያውን ስምምዓት ምፍራሟን ኢትዮጵያ ኣብ ዞባዊ ፖለቲካ ንበይና ንምግላል ዝዓለመ ይመስል። ኢትዮጵያ ምስ ሶማሊላንድ ዝፈረመቶ ስምምዕ ስዒቦ ግብጺ ምስ ሶማልያ ጥቡቕ ወታደራዊ ርክብ መስሪታ እያ። ሕጂ ድማ ምስ ኤርትራን ጅቡትን እዚ ስምምዕ ምግባራ ንኢትዮጵያ ካብ ኩሉ ኣንፈት ሰሜን ምብራቕን ደቡብን ተጻባእታ ወይ ብመሻርክቲ ግብጺ ንኽትክበብ ይገብራ። ወደብ ዓሰብን ጅቡትን ኣብ ኣዝዩ ወሳኒ ስትራቴጂካዊ ቦታ እዮም ዝርከቡ። ግብጺ ኣብዚ ቦታ እዚ ወታደራዊ ምንቅስቓስ ንምግባር ሕጋዊ መሰረት ረኺባ ኣለኹ ምባላ ኣብቲ ካብ መትረብ ስዊዝ ክሳብ ባብ አል መንድብ ዘሎ መስመር ባሕሪ ዝለዓለ ጽልዋ ክህልዎ ከም እትደሊ ዘርኢ እዩ። እዚ ድማ ኢትዮጵያ ናብ ባሕሪ ንምብጻሕ ንእትገብሮ ዘላ ድሌት ዓብዪ ዕንቅፋት ክኾና ይኽእል እዩ። ግብጽ ንጉዳይ ግድብ ኣባይ ከም ናይ ህላዋዊ ጉዳይ ጌራ እያ ተወስዶ። ምስ ጎረባብቲ ኢትዮጵያ ስምምዕ ብምፍራም ንኢትዮጵያ ኣብ ናይ ዘተ ጠረጴዛ ንኽትዳኸም ወይ ድማ ቆላሕትኣ ካብቲ ግድብ ናብ ናይ ውሽጥን ከባቢያውን ጸጥታ ንኽትቅይር ዝዓለመ ጸቕጢ እዩ ዝብሎ ተንተንቲ እውን ኣለዎ። እዚ ስምምዕ ዝምድና ፕሬዚዳንት ኢሳያስን ቀዳማይ ሚኒስትር ኣብይን ካብቲ ዝነበረ ጠበቕ ምሕዝነት ወፂኡ ናብ ዝለዓለ ምስሕሓብ ምብጽሑ ዘረጋግጽ እዩ። ኤርትራ ንወደብ ዓሰብ ንግብጺ ክፍቲ ምግባራ ንመንግስቲ ኢትዮጵያ ከቢድ መጠንቀቕታ መልእኽቲ ምዃኑ እውን ይዝረብ። እዚ ስምምዕ ኣብ ቀርኒ ኣፍሪካ ሓድሽ ናይ ሓይልታት ሚዛን ባላንስ ኦፍ ፓወር ይፍጠር ከም ዘሎ ሓባሪ እዮም። ግብጽ ብርሕቐት እንተሃለወት እኳ ብወታደራዊ ኣቢላ ግን ኣብ ደገፍቲ ኢትዮጵያ ዝነበራ ሃገራት ዓብዪ ጽዕንቶ ትፈጥር ኣላ። ዮሚ ፖስት ትበሃልን ወናኒ ኣፍልጥ ዶክተር ዝኾነን ገጽ ድማ ኣብ ትግራይ ትደጋገም ሕወሓት ውድብ ከይዲ ሓነ ተመዛበልቲ ኣይምለስን ኢሉ እትብል ሓደገኛን ምዕናዊትን ፕሮፓጋንዳ ኣላ። ንዘይስተውዕሉ ትዕሹ ፕሮፓጋንዳ መጋውሒት እዛ ፕሮፓጋንዳ ብልጽግና ተመዛበልቲ ይመለሱ ኢሉ ወሲኖማ ሕወሓት ነቶም ተመዛበልትና ወስ ከይትብሉ ኢሉ ብእግሮም ሒዙ ምንቅስቓስ ዝኸልኦም ገይሮም እዮም ዘቕረብዋ። እቲ ሓቂ ግን ስርዓት ብልጽግና እዩ ትግራዋይ ካብ ተከዘ ከይሰግር ኢሉ ኣብ ገማግም ተከዘ ዓሪዲ ተመዛበልቲ ከይምለሱ ከልኪሉ ዘሎ። እዚ ሓቂ እቶም ተመዛበልቲ ይፍለጥዎ፣ እቶም ፕሮፓጋንዳስትታት እውን የፍለጥዎ። እዚ ፕሮፓጋንዳ ብዝግባእ ዝከታተልን ስርዓት ብልጽግና ድማ ኣዳድኡ ረኺቦ ብስርዓት ብሚድያታቱን ኣክቲቪስታቱን ገይሩ ሕወሓት ተመዛበልቲ ከይምለሱ ጆሆ ሒዙ ጥሜት ክህሉን ገይሩ እናበሎ መሸፈኒ ገበናት ስርዓት ብልጽግና ይገብርዎ ኣለዎ። እቲ ህዝቢ ትግራይ ዘጽነተን ድሕሪ ምፍራም ስምምዕ ምቁራጽ ተጻብኦታት እውን እንተኾነ ልዕል ሲሶ ግዝኣት ትግራይ ጎቢጡ ሒዙ ልዕሊ ሚልዮን ተመዛባላይን ሰዲቱን ህዝቢ ናብ ቀጻሊ ጽንተትን ከቢድ ሓሳር መከራን ሸሚምዎ
ዝረከብ ስርዓት ብልጽግና እኳ ካልእ ምጽባይ ኣይከኣልን ነቶም ነዛ ፕሮፓጋንዳ መዓልቲ ዘወልዕዋ ብፍላይ ድማ ደገፍቲ ስምረት ዝኾኑ ተጋሩ ግን ሓንቲ ነገር ክንብሎም ከምዚ ዝበላዕናዊ ፕሮፓጋንዳ ገዲፍኩም እቲ ብፕሮፓጋንዳኹም ተገልገልዎ ዘለኹም ስርዓት ብልጽግና ኣብ ዝተጎበጠ ክፋል ትግራይ ዘጠየሾ ምምሕዳር ኣፍሪሱ ግዝኣት ትግራይ ለቒቑ ንዓኹም ንስምረት ከረክበኩም እስቲ ተቓለሱ ዝጎበጦም ክፋላት ትግራይ ምዕራብ ትግራይ ጸለምቲ ገለ ወረዳታት ደቡብ ትግራይ ንስኻትኩም ከተመሓድረዎም ይሃብኩም ለቒቑ ይውፃእ ድሕሪ ተመዛባላይን ስደትን ህዝብና ናብ ዓዱ ከይምለስ ጻውዒት ኣቕርበሉ እዚ ድሕሪ ምግባር ሕወሓት ከይትምለሱ ኢሉ ዝሓዞም ተመዛበልቲ እንተሃልዮም ክንርኢን ክንምስክርን እዛ ቻለንጅ ውሰድዋሞ ስርሐላ ከበልወና ንእታ ገጽ ዝኾነ ዶክተር መልእኽቱ የመሓላለፍ ዜናታት ናይ ዝዕለት ነዚኦም ይመስሉ ነይሮም ስለመከታተልኩም ነመስግን ሰላም